دەمێ بۆ خطۆبین هێجۆ ئینشاءالله تمامكردن بوو بابەتی و هەروەسا ئەویش بەرین کە ما بەحث کردیک و کۆچ داخلی امتحانامی ترمیە ئەکید ئەس بەحسی وێ ناکەم مجرد از دی شویک 6 پێ دەست بێکم خۆتی حەز کرد chapter 3 recording transactions part 1 and part 2 کەران بین ساکنێ part 1 کۆمەلوێرە چی هەیە چ مهمە بۆ امتحانی ئەم بخوێنن طبعا أنا ما بدرسي ورقردي ما تشعب في هندك بسيارة حل كرين بس مدفع أس كورتيا كيل سيرتي فبوا بيجم كوما هي طبعا في شابتر أوتلاين لبو ما بحث كري بتفصيل كو أمدي شوار كرين أمدي شخوينن الفيري ما تشتيش باركرنينينا الفيري ما conceptual framework هي كو أفا بيكتتش أوان مبادئ أو أوان قيود أو أوان تشتيت جيردي مبادئ محاسبة بيتكم بحث كرين بما مهمة بزن مثلا revenue recognition principle چیه expense recognition چیه كان جمع اعتراف بإيرادات كان جمع اعتراف بمصاريفات كان cost principle چیه full disclosure principle چیه أفانا أدفيت أمش بار بكن هر واسا أفان هر بينج نقطة جي أدفيت أمش بار بكن هر جزء أكش conceptual framework أمس شين أفي شكلي بار بكن نادي امتحاني بوا أف شكلي هنيئت بس با في شكلي وصل ديارت كرد بو ماكو تماما تقسيمات توي كاتشلتت مال فيري هي accounting equation assets equal liability plus owners equity أبا ما هي كو أبي ما كان مثالك جي حال كرن وما كان جوراجي شو أبي لي بحث كدي كو assets شيا liabilities شيا owners equity شيا فيري تعريف account شيا general ledger شيا طبعا أمد بيجين أفيريكي accounting equation تميز بسوري بودا بون بريكو accounting equation حل بقى تبي assets equal liabilities plus owners equity هكذا موجودة بريكو double entry accounting system أم دنوكش نيكوين هرد في فيديو بحث كده خدي حس كده ما البحث كده تي account شيا دي ار شيا سي ار شيا أم بين ساكنة ما بداية يقول assets equal liabilities plus owners equity بس با owners equity جدولش چی بگیرید common stock dividends revenue and expenses كو أمد بيجيني أفاني expanded accounting equation هشان account دو بگیرید 1 2 3 4 5 6 بو مثال چه بد بسیارک بوده بید جزء جان بگی assets بد یا دی revenue بد یک assets بد یا دی expenses بد و حتی دو ماهی که طبعا بقى مهمة أم بين ساكني types of account مثلا assets اتصل له دي ارا normal balance وی دی ار هکر هاتو زیده بی دی ار liability عکسی ویا سی ار normal balance هکر هاتو دیجوا زیده بی سی ار و هكذا حدود ما يجي ما حميد ورجردين ادفيتين قالك باي بزانه افانيج account equation expanded equity اول فيري ما يقولي assets equal liabilities plus owners equity بالcommon stock dividends revenue expenses يعني contributed capital قال retained earnings فرق يا القال ابي شكلي كم ام فيري بزفرة قال افيري ام بين ساكني assets account كيش كان لا امش بار بكن بس يو باش اوكو اتب درسي بزون معنا فيتي بيان تشيا فرقي رونا چنل قال يقولوا cost تشيا account receivable inventory supplies prepay expenses no receivable equipment building machinery and land ابتاني هر حمي جدشن ابتاني هر حمي توي باكن ايش assets بس هكذا ام بين ساكنه مثلا فرقي تشيدنا بين prepaid expenses on القال not receivable on prepaid expenses القال accounts payable on قال notes payable and earned revenue أبداً هرحمي إدفيد أنفون هرحمو إجبار بيجن أم بزان كوتشيا فرقي دونا جنال قال يقولوا طبعا هرحمي بداية السري بحثوي هادي كرن أف شكل جباني كما بحث كدي كوتشيا الفيريجي دي سوا هكراتو كاش increase بيدي بالدي ار on سي ار كاش ما قلت أصل ده نورمال بالانسي بالدي ار هكراتو increase بالدي ار معنى الفيريجي بالدي ار وهكذا حتى الدماغي الفيت أم بزان بس مجرد أم بنزين دي ار آن سي ار هم بين دست بيكون إيش جنرال جورنال هكذا موجودة بوم جنرال جورنال شيكا يون بريكا دبل انتري accounting system شيكا
ام دي افي جنرال ام دي افي جنرال جورنال حقيقة. مثلا الفيري ما هي ديت، ما هي اكونت تايتل، ما هي ديبت، هر وصل ما الفيري هي كريدت. اول فيري بين ساكني ما تي اكونت بينك طبعا ما يتورجردين كوتشوانا جانبي دست جبي دي ارا دست روزي سي ارا شني قبل ما بالانس زر كبا كبا رايكو ما ورجردي اول فيري ترال بالانس كا كو بيجي اوان هر حمي حسابات اش جنرال جورنال بما اتين دست بيجي كوش بورب تريوي دست بيجي اش اسيس بشينجي ليابلتي بشينجي اونرز ايكويتي شني قبل ما جانبي دي ارو سي ارو سوي قال يقدر كذا طبعا نم بيني ان ادجست ترال بالانس ام بين سحكني طبعا اف جانبي انا الجزء هني ايش ابي تشوبتري ما بحث كر اخر محاضره كاس خلنا بأما درسي بس يرجع حال كرين كوتشيا ما هي بو مثال هكر امبيجن ترانزاكشن رقمي بهرب تري ما قلت هكر تو قيد تاسيسي بد اني ايشوي بد ادفيد ما تشهبت ما جانب اساسا الجر اونرز ايكويتي هابتن. فاذا هكر هوتو من 20000 قيمة 20000 دولار من شير ايشيو كرن بو چه تجي كومون ستوك بو كاش. فاذا ديما كومون ستوك هابت چند 20000 زائد هر واسا اساس کاش المزيدا بي چند 20000 کاش. اب بو مثالك او ايك يو دوي هكر ما ايكو من كري بدين 3500 دولار و دافع كرنويجي خلال هيفا كده. فإذا الفي حالتي تشتش المزيدا بي اون اكونت المزيدا بي دين المزيدا بي وهر واسا چدي ايكو من اويت متكرين. فإذا الفيري دين 3500 زيدا بي اساس فيري 3500 زيدا بي وهكذا. بسيورو سيو بسيورو چو يو بينجي يو شاشي ابداني هر حمي هوسو بوما ابفي شكلي دارت كابت. فاذا بوما مهمه جماعه كوبر فيري لولي بت بوما مهمه از بزانم اسيتس جانب چه اكونت بگیرید ما هي کاش اكونت ريسيفبل ايكويپمنت وحتى دوما كوجر بسيوري چه دايما liabilities هر كلمه كا payable بهبت هندي الجانبي liabilities نبيسن owners equity گلک بصنایع امشن سایتری سر بگن چیگی چند اکانت اکو بتنی بگیرید امازون expenses revenue dividends commons تو کاراسو الجال liabilities and in revenue الجال accounts payable وقتی بهرب تریابی بسیار نده يعني بهرب تر جانب اساس بخوفل گرد هكذا بين ساكنين إشارة فونا دائما نفسي إيجن هكر هاتو إيش يسوي بوري هكر هاتو إيش يسوي نبوري هر ترانزاكشن هكر إيش يسوي نبوري إشارة فونا تماما چانن عكس تيك مش بين جبه حسكري بي وما ديار كوچا ام فون هر حما زائد تكن دو مايكاي بالانس تو هر دو جانب وما يسوي درت كفن الفيري هكر هاتو مثلا بيشي مزاني اساس ايكوال liabilities plus owners equity. فاذا دي ممكن بصناعي در كيف تكرر مثلا بنقول اساس ايكوال liabilities چند هكر owners equity 147 بت اكيد تودي تشيكي هكر هذا عكس owners equity ما نبدن 17000 يساوي بدن liability plus owners equity. مثلا بو مثال ام تبين 17000 يساوي 7000 چی زائدا 380000 380000 زائدا 7000 يساوي الجل اساس 7000 وهكذا. بيجو چه از بيجم ده اساس liability owners equity on از بيجم ده اساس equal liabilities owners equity شنو بيت ايش dividends و expense و revenue وحتى دما هيك يعني ادفيت هي بزانن ادفيت هي نجبر بكن expanded accounting equation هي بزانن كوتشيا ام بين بزفرن دو بر وخالد نبدو بيت بيرو كقازون بيتشيا هي expanded accounting equation بزانن آهنده این اوه بزانن بر بكن كوتشيا تماما اوه بزانن وانا من الفيديو ابدو ماهي كادن اجي چوب داري ام بين سحكي ما چلي هيا بو چوب داري رقم سي بس با پورت 2 ام بين بحث بكن ام سحكني طبعا پورت 2 جي ما برگرد ما هندك بصير حالكي بريكا دبل انتري اكاونتينج سيستم ما برگردن كوتشيا از دينو که ملخصه کرد بو بحث کن داهیم بتر مفاجئه ببینن. بله اول وری
هكر موجود دبل انتري اكاونتنج سيستم ام دي تشيك او دي بيجي بعد جنرال جورنال ياي بيجدت ايش ديت description debit or credit هر تماما نفسي اوان بصورة ما بوا بريغا اكاونتنج ايكويجن انو دي هينشين بفريكي حاليا هكر هادون بصورة بوتا انو يعني ایک بسیاری اشیم بیتا بوم هر دو ریکا حل که اون اشیم بیتا بوده دو بسیارا بینیم بسیاری که ویرگی حل که بسیاری که ریکا دی حل که هر چی مشکل منین مهم ادویت ام بزن کجوری چا حل کردن ام دین سعی شيء وزي بسیاری که بوم مثال ام دوین اول ما بسیاری که الویریه هی ام دین شيء چا حل کن طبعا هکر از بوتا ویش کلی بینیم و بیم تا بوم ریکا اکاونت ایکویژن حل بکرد تماما ما چی مشکل نین هکر بیم تا ریکا دبل انتری اکاونتینگ سیستم جه حل که هر ما چی مشکل نین بسیار رقمی که الویری چید بیشتر البيجمع 3 جانيوري 2019 شركة تشتش ايشو كرن $20,000 شير ايشو كرن ببت كومونستوك بما ماكر كاش يعني بما كومونستوك هي ما كاش هي ما $20,000 تشتش ايشو كرن شير ما ايشو كرن ايه هذا شو نفسيني هكر هاتو ما اكاونت ايكويجن هابو ام دو بيجن stockholders equity دوزي دبل قال assets دوزي دبل بس چنكي ما بفيريكي يهي جنرال جورنال ام بحث بكن ام چت بجني افا سي هي فيديو زور نوزمال ديت نفسي اكونت كيشك اكونت ما هي كاش قال كوموسك عادة ام بهرب تريوي اوي اكونت نفسين اواد بالدي ار اشنيغو ام سي ار نفسين نقل له assets بت وانما او اكونت بالدي ار ام ويت نفسين چت نورمال بالانس ودي ار بت يون وصل تاثير سرهات بتكرني او بيا دي ار بالدي ار بدل ما هي كاش زيادة بدي أورا واتأصل ده جدي أورا فهنا بي 20,000 كومون ستوك جي اتأصل ده سي أورا زيادة بي سي أور معناه ما نكتشلهات أكاونت ما بي كاش 20,000 كومون ستوك 20,000 أبا شرحان قيدي أما تشد بيجني to recognize issuance of common stock شرحان أبي قيدية أما بين بصير الرقم دلفيري أما بيجي هيفي ما إيكوبمنت كري إبدين €6,000 صدا دافع كرنوي خلالي هيفاكيا فإذا تشيل المازي دبي أبين ساكني الفير المازي دبي إيكويمنت المازي دبين وهروازو ما قد اون أكاونت مادام purchase و اون أكاونت و payment ما due within the month معناه أبين ساكني دي تشليته هكر بريكو أكاونت إيكويجن بت liabilities المازي دات بت هروازو أسيس المازي دبت بس الفيري الدبل انتري أكاونت سيستم شد بيجد مالفيري تاريخ نویسی پنج هایی مالفيري نویسی اکانت مات الفيري چه ایکوپمنت بوش مع اولی نویسی چونکی دی آره و یزیده بی اشبه دی امید نویسن ایکوپمنت دی آر 3500 accounts payable ات وجودي accounts payable کیش کن او اکانت او طرفه تمثيله اوان كسال كتيك وما تشتك دينش نكون انه دي ادفيت بشتي بوينو وقتي يون حسب اتفاقية اسمهم بوربوم زوفرينو فاذا الفيري ام چه علامات زائد وناقص اما الفيري نانويسين وانما equipment الفيري زيادة بي 6,500 accounts payable الفيري زيادة بي 6,500 ساكن ملاحظة بكن بهر دو ريكو بسورة تتحل كرني فإذا تشيبت أس امتحاني بوتا بسورة كبينم بس بوتا فيري بيجم تبو محل كي يونج بس فيري بو محل كي ادفيتين تركيز السر بكن بدرستي بزان كم بودي وكيش ركي حل كن هر وقت بسورة رقم 3 بسورة رقم 4 یا رقم 5 تماما تركيز دين سر بسورة بهر دو ريكو بخو حل بكن دماهي كوي يو امتحاني هم بو محل بكن دي افيش كلي بو در كفتن يعني هي بوم هر دو ريكا حل ناكن چونكي از بسوري بودا این بلکه بینده بوم ویچی کن بوم ویچی که اون دو بسوري بودا بینم بویجم بوم هر دو ريكا چیکن دي سي هيفي وما فيش كلي در كفت بينجي هيفي نهي هيفي دهي هيفي دوزي هيفي حتى دماهي كي هر حمي اكاونت دي ار سي ار قل دماهي كي ام خلاصت بن بشتي هنجي چي بت از كوني ما چوار گرتينه مثلا اول جنرال ليجر یا چه تشي یا کاش آن امشين بيجيني تي اكاونت كاش وك او ما تعبي ده ورقتي كو شكلك صناهي ما ورقتي بي ام بنفيسن كو مثلا بالانسي داري خنو رفرنسي بنفيسن مجرد امشين تي اكاونت تشيكن بنفيسن كاش كان جيت بيا دي ار كان جيت بيا سي ار دماغي كاي بالانسي بما چند درد كفتن اول ویری چه امشين بما ديار بود کجوری چه و من بسیاری داشتی که حل کردی شعبه و الفيري هروسا تي اكونت شو درد كفت موجود وك حرف تيو انجليزية جون بي دستي چپي دي اورا جون بي دستي راستي سي اورا بشينجي ام دارت خن بالانسي اف بزردن هر حمي برقا قلق جوني تاتين شرح كرن كا چوا اف تي اكونت هاني درد كفت
بو مهمة بو مثال أدبيم ساكمي جانبي أساس تي أكونتو كوش بو ما چاو دركت أفل زيدا بي كين بي زيدا بي كين بي زيدا بي كين بي ديس أفل زيدا بي الفيري كين بي بو ما بالانسو دركت 24,000 هاش صاد أدبيهم أم حتى ويرب دمويك هوتن هيفيا مفوق جهشت بتوا ودرسي تركيزي تأكيد السر أفي جانبي بكن كو بتر جانبي عملي بقوة قرتن هردو طريقة بسيارة بتتحل كرن هر سر كريم إن شاء الله وخدي قلبها بت